اون ورزشگر قرقیزستان یعنی کراکاویتسکی یوری که چند لحظه قبل برای به دست آوردن مدال برنجی ورزشگر تاجیکستان را مغلوب کرد. او از ورزشگر دیگری تاجیک یعنی تیمور رحیموف مغلوب گردیده بود. یادآور میشیم که تیمور رحیموف در مرحله نیم نهایی یوری کراکاویتسکی قرقیز را مغلوب کرده بود. اکنون در مرحله فینالی رقابت ها تیمور رحیموف آماده رقابت کردن با حریفش از کره جنوبی سونگ مین کیم هست. تیمور رحیموف با جودوگی یا کیمانوی سفید هست. حریف او باشد ورزشگری کره جنوبی سونگ مین کیم با جودوگی کبود. رقابت آغاز می شود دوستان و ببینیم داور مرکز از جمهوری مردمی چین اجازه سبقت یا همان حجم معمولی رو گفت و رقابت هم شروع می گردد و از روش یا حرکتی که در لحظه های اول استفاده می کند ورزشگر کره یک نوع به نظر می رسد که او گویا جراحت برداشته باشد، ولی در عین رقابت کردن ببینید از خود یگان حرکتی عموما با سرعت وانمود نمی کند. کیم سونگ مین این ورزشگری کره جنوبی در گرند اسلم پاریس سال 2019 هم برنده مدال طلا شد که این از زمره دستاوردهای مهم او به شمار می رود. و در ادامه رقابت ببینید از یک دقیقه بیشتر سپری می گردد رقابت، ولی هنوز هم یگان عملکرد جذابی را سنگین وزن ها نشان نمی دهند. در میان سنگین وزن ها پرتوب های بالای شانه، پرتوب های سر سیوجی به اصطلاح از زمره یعنی روش های هستند که واقعا برای بیننده یک حضور و حلاوت یا کیفیت می بخشند. ورزشگری 31 ساله هست سونگ مین کیم ورزشگری کره و در اینجا یک عملکرد تامای نگ را استفاده کرد که تا جای برای تیمور رحیموف آسیب پذیر بود. از همین لحاظ ببینید که دستی تیمور رحیموف دستی راستش لط برداشته است و از نوارهای تدریجی خواهیم دید که ببینید چگونه تامای نگه یعنی یک فند خوب به اصطلاح خود رو بالای یعنی تتمی پرتافتن و بعدن حریف رو از بالای خود به سمت دیگر بهره گرفتن امتیاز همین گونه حرکت کرد سونگ مین کیم ورزشگر 31 ساله کره جنوبی، ولی موفق نشد. ورزشگر کره جنوبی این مرتبه یعنی چهارمین هست که بهره به دست آوردن عنوان چمپیونی در یعنی چمپیونات آسیا کوشش میکند. یادآور میشیم که او سال 2008 اولین مدال طلای خود را از چمپیونات آسیا به دست آورده بود. در بازی های آسیایی سال 2014 هم نیز مدال طلا گرفت. در چمپیونات آسیا در گونگ کنگ سال 2017 برنده مدال طلا شد و سال 2018 هم در بازی های آسیایی جاکارتا انا همین ورزشگر سنگین وزنی کره جنوبی برنده مدال طلا شده بود. یعنی همین یعنی مشخصات دستاوردهای ورزشگر کره جنوبی هست که او نسبت به تیمور فرقیت دارد. از لحاظ دستاوردها 7 مرتبه در فصلهای گوناگون جودوی جهانی برنده مدال طلا شده است و برنده مدال برنجی چمپیونات جهان به شمار می رود. یعنی از زمره ورزشگران سابقه دار، از زمره ورزشگرانی که یعنی در سبد دستاوردهایش واقعا دستاوردهای شایان تحسین خیلی زیاد دارد. قدم های نخستین تیمور رحیموف یعنی خیلی استوار بودند در اینجا. در لحظه های اولی رقابت ببینید شیدای نوبتی که با تیمور رحیموف پیشنهاد شد او را نیز تا جای نگران کرد و سبب یعنی کمفعالی خود را تا جای ندانست و حیران هم شد. ولی
мебояд Темур Раҳимро ки дар ин ҷо аз бандҳои фохир истифода кунад то дар таносуби ғолибият на бо шидо ё огоҳиҳо, балки бо ягон амалкарди ҷаззобу диданӣ ғолибият ба даст биёрад. аз назари шидо ё огоҳиҳо Темур Раҳимов рӯ ба бохт аст, яъне бартарӣ бар суди варзишгари 31-солаи Корея ҳаст. Варзишгари кореягӣ 10 сол бузургтар аст нисбат ба Темур Раҳимов. Варзишгари ҷавони мо дар муқобили ҳарифи яъне бо таҷриба ва собиқадораш ин гуна қувозмоӣ карданаш низ яъне арзандаи таҳсину офарин ҳаст. як амалкард аз берун ва ин бор бубинед дар лаҳзаҳои охир дигар Темур Раҳимов мавқеиятро аз даст дод ва барандаи медали тилло шуд. варзишгари Кореяи ҷанубӣ. ва дӯстони азиз, ёдовар мешавем ки варзишгари Кореяи ҷанубӣ дар қабл аз ин қувозмоӣ яъне эълон карда буд ки аз ин қувозмоӣ даст хоҳад кашид, гӯё ҷароҳат дошта бошад, вале ҳамон тавр ки ба назар мерасад ӯ бозпас гашт ва дар марҳилаи финалӣ муваффақ ба касби медали тилло шуд. варзишгари навкору навтаҷрибаи мо дар чемпионати Осиё оид ба ҷудо ба ҳар ҳол яъне бо дастовез ба ватан бармегардад. медали нуқра ҳам барои варзишгаре ки бори аввал иштирок мекунад ҳам метавонад ки боиси рӯҳбаландӣ бошад. агар тилло мешуд, гумон мекунам боз ҳам ӯ шоду мамнунтар мешуд, вале нуқра низ арзандаи таҳсину офарин ҳаст. дастоварди дар миёни 40 кишваре ки аз қораи Осиё дар ин чемпионат иштирок кардан, медали нуқра низ ба даст овардан ин дастоварди хуб ҳаст. ва хушбахтона дар миёни 4 варзишгари хуштоле варзишгари Тоҷикистон низ қарор дорад. ӯ бо гирифтани медали нуқра миёни яъне варзишгарони хуштоле парчами кишварамонро низ партавафшон хоҳад кард. ёдовар мешавам бори дигар ки мавқеи сеюм ба варзишгари Корея Минҷон Ким насиб шуд. як медали дигари биринҷию мавқеи сеюмро варзишгар аз Қирғизистон Краковецкий Юрий гирифт. медали нуқраро варзишгари Тоҷикистон Темур Раҳимов ба гардан овехт. оне ки рӯи таъсирҳои мо шумо ҳаст ва Ким Сунгмин аз зумраи варзишгарони собиқадор дар вазни сангин барандаи медали тилло шуд ва маротибаи сеюм унвони чемпиони Осиёро оид ба ҷудо ба даст овард. ва барои Темур Раҳимов ҳам гуфтем дастоварди хуб ҳаст. барандаи медали нуқра шудан дар аввалин иштирокаш дар чемпионати Осиё баъд аз оне ки дар миёни бузургсолон гузашт. пас аз чанд лаҳза суруди миллии Кореяи ҷанубӣ садо медиҳад ва дӯстони азиз, ин ҷо бо шумо банда Каримхон Бегматов хайру хуш мекунам то марҳилаҳои баъдии рақобатҳои ҷудочиёни тоҷик дар арсаи байналмилалӣ. рӯзу рӯзгор бар ҳамаи шумо хуш. Thank you very much.